أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. إن في السماوات والأرض لآيات للمؤمنين وفي خلقكم وما يبث من دابة آيات لقوم يوقنون واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا به الأرض بعد موتها وتسريف الرياح آيات لقوم يعقلون. صدق الله العظيم. سورة الجاثية مكية وهي 37 آية. سورة الجاثية مکی سورت تے مکہ مکرمہ کے نازل شوی دے ہجرت نمخ کے ٹول سورت مکی دے صرف یو آیات پک مدنی دی او آیات قل للذین آمنوا یغفروا للذین لا یرجون ایام اللہ، بس دا یو آیات پک مدینہ منورہ کے نازل شوی دی اور نور ٹول سورت پا مکہ مکرمہ کے نازل شوی دی. پدے کے او دیش آیاتون دی 37 آیتن او دیرش آیاتون دا دے سورت دی و 4 رکوعات و 3 رکوع دی. دے صورت کے بنیادی مضمون دا عقید و اصلاح دا. نو پا عقیدو کے توحید دے اللہ یو دے دا عقیدہ بئی پکی او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ رسول لے رسالت بئی پکی او دا آخرت عقیدے پا مختلف طریقوں پا مختلف دلائل باندے دے صورت کے اللہ پاک بیان کری دی. خاص طور باندے دا آخرت دا ثبوت دا پارا دلائل او کم خلق چی دا آخرت نا منکر دی او کم شکوک و شبہات لری دا غیر رد دی پکی. ادارن کم خلق چی وی اللہ نشتا دا عرص پختل کی گی نو دا سے خلقو تا دہریان ویلی شی کمیونسٹ اور دہریان داغوی دا عقید رد دے پکی. تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم. حامیم رنبنے الفاظ چیدینو دا حروف مقطعات دی. حامیم حروف دی مقطعات او دا متشابہاتو ندی او دا متشابہات فمانا بانے یو اللہ پوئی گی دا اللہ او دا رسول اللہ ترمنز یو راز دی. تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم قوم دا پار یوقنون چی یقین کئی اور پسی آیات کی آیات لقوم یعقلون پدے کے نشانات دی اغ قوم لچی یعقلون عقل لری. نگور آیات دے کے نشانات تنو چالا للمؤمنین یو لقوم یوقنون دعا او لقوم یعقلون دریو زینو کے آیات رالل اول مومن یاد کو
ورپسے یوقنون یقین والے یاد کا، اور بیا یعقلون عقل والے یاد کا. پدے کی ایمان والو دا پارا نشانات، یقین والو دا پارا نشانات، اور عقل والا دا پارا نشانات. نو پدے درو والو آیاتن کے جدا جدا الفاظ رالل او آیات فکیری نشانات، نو پدے کی یو اشارہ دا کہ اللہ دا کم نظام پیدا کرے دے، نو دا دینا پورا پورا فیدہ با اغسوک اخلی چاہ کم مومنان دی، مومنین با فیدہ تنو اخلی پورا پورا فیدہ. او پدویم نمبر با تن اغا خلق فیدہ واخلی چاہ یوقنون یقین والا خلقی لقوم یوقنون. نو دویم نمبر کے بفیدت یقین والا خلق والی، اول نمبر فیدہ ایمان والا، اور پدویم نمبر کے با یقین والا تینا فیدہ واخلی. نو کہ فی الحال ایمان نروڑی خو یقینی وی، نو دی بندر نظام نا فیدہ واخلی. چی یقینی وی کہ دا تمام سیزن دا اللہ پا وحدانیت و دا اللہ پا وجود دلالت تے، اور بیا دا یقین دا دا ایمان روڑو سبب بم جوڑ شی. دریم مرتبہ کے با اغا سوکت فیدہ واخلی کہ فی الحال خو نا ایمان لری و نا یقین لری، خو عقل خیروغ دی لیوانے خو نا دی، عقل سلیم پکیوی اغبتنا فیدہ واخلی. دے با پدے اقبل عقل والے پدے نشانات کی سوچ فکر کی، نو چھ سوچ فکر کی نو دا با یقین پیدا شو، دا یقین نا پس بے ایمان پیدا شی. اور چھ کم بندہ کے دا سر عقل نشتا، دا سر پہ نغرے کا، دا اقبل دماغ دے پہ اخرا، دا بنداڑو پس پوئی گی نا چھ عقل پکی نشتا دے. ہزار دلائل و تا پیش کا بس اگر نہ منی. نو پدے آیاتنو کی دا اللہ وجود اور دا اللہ یوالے ذکر کی گی. حامیم اللہ عالم دے پمانا دے حروف پمراد پل. تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم، نازل دل دے کتاب دے قرآن من اللہ دا اللہ دا طرف ندی، اغا اللہ العزیز الحکیم چا اغا زبردست و حکمت والا دے. ان فی السماوات والارض، بے شک پاسمانونو کی او پدیزمک کی، لآیات للمؤمنین، نخد قدرت دا اللہ دی، نخد وحدانیت دا اللہ دی، او نخد وجود دا اللہ دی. چار پار للمؤمنین، دا ایماندارو دا پارا. جواز ازمک و اسمان ندے ہر شے. وفی کل شیء له آیت تدل علی انہ واحد، فہر یوشی کے نشانات دی تدل علی انہ واحد، دلالت کی پدے بانچ اللہ یو دے. وفی خلقکم، استاسو پدے اخپل پیدائش و بناوٹ کے پدے کم لآیات لقومی یوقنون، نخد قدرت و دا وحدانیت دا اللہ دی، آگے قوم دا پار یوقنون چی ایمان لری. وفی خلقکم، اوستاس پخپل پیدائش کے وما یبث من دابہ، آگا سچ خوار کری دی اللہ پاک من دابتن دا چار پایانو دا جاندارونا. دابہ کل ما یدب علی الارض، ہر غشے چ پدیز مکبان حرکت کی. تمام جاندار اوستاس دا پیدائش دیکھے لگ سوچ فکرو کا. انسان پخپل دے خپل بناوٹ تا دیو گوری دے سنگا جوڑ دے.
او بیا دا نور حیوانات تینو دا دوی دے بناوٹ تا دی مگوری بدے با ایمان و یقین تا ارسی گی بدے کے بیشمیر دلائل دی واختلاف اللیل والنہار او پا اختلاف دشپے او دروازے کے پا بدلے دو را بدلے دو دشپے او دروازے کے وما انزل اللہ من السماء او اغا سچ اللہ نازل کری من السماء دا اسمان دا طرف نمیر رزق سروزی دا اسمان دا طرف اللہ اوبا نازل کری دا اوبا سبب دا روزے شپدے باندے پیداوار دزمکی نراغے فاحیا به الارض بعد موتها پس اللہ پاک جم دے کرد ازمک بھی پدے اوبو باندے بعد موتها رست دا مرگ دا ازمکینا دا ازمک اوچا و امروا اللہ جم دے کرلا و تصریف الریاح او پا اڑولو راڑولو دا ہواگانو کے آیات لقوم یعقلون نخد قدرت دا اللہ دی لقوم اغی قوم دا پارا یعقلون چی دا عقل نکار اخلی تلک آیات اللہ دا نشانات دا اللہ دی دا خبر دا اللہ دی دا کلام دا اللہ دی نتلوها علیک بالحق چا منگے تلاوت کو نتلوها چا دا کلام منگ تلاوت کو دا خبر علیک تاتا بالحق پا حق سرا فبأي حديث بعد الله وآياته يؤمنون پس پکم یو خبر باندے بعد اللہ دا اللہ دا خبرنا وآیاته او پکم خبر باندے یؤمنون دی با ایمان روڑی فبأي حدیث پس پکم یو خبر باندے بعد اللہ و آیاته رست دا اللہ دا خبر دا اللہ دا نشاناتنا یؤمنون دی با ایمان روڑی چی اللہ پریدینو پچا با ایمان روڑی چی دا اللہ خبر روڑی نو دا چاپا خبرو با ایمان روڑی ویل لکل افاک اثیم یسمع آیات اللہ ویل ہلاکت دے خرابی و بربادی دا لکل افاک اثیم دا ہر دروغ جن دا پارا دا ہر گناہگار دا پارا اثیم گناہگار یسمع آیات اللہ چدی اوری آیاتنا دا اللہ خبر دا اللہ اوری تطلع علیہ چ پدبان لستیشی ثم یصر مستکبرا بیا دے زدی گرزی گی تکبر والا گرزی گی کأن لم یسمعها لکچ دا خبر دا اللہ اڈو اوری دلہم ندی فبشرہ بعذاب علیم پس زیر ورک دے کستا بعذاب علیم پا دردناک عذاب وَإِذَا عَلِمَ مِنْ آيَاتِنَا شَيْئًا اتَّخَذَهَا هُزُوًا چکل دا اللہ آیات نووری نو پاغے پورے ٹوکے و مسخرے کئی وَإِذَا عَلِمَ مِنْ آيَاتِنَا ہر کلچ دی خبردار شی زمان پا خبرو باندے شیئن پس شی زمان خبرو کے دا اللہ پا کلام کے پس خبر باندے خبردار شی اتخذا حضوا انہی سی دا اللہ خبرے پلو بٹو کو باندے حضوا استحضاء پورے کئی خنداور پورے کئی اولئک لهم عذاب مہین دا کسان چی دی ندی دا پار عذاب مہین رسوا کون کے دا ذلت عذاب دے من ورائهم جہنم دی پسے بیا جہنم دے دنیا بتیرشن ور پسے دا جہنم عذاب باور کی گی
ولا یغنی عنہم ما کسبوا شیئا حیث پکار برانشی ددی ولا یغنی عنہم ددی بحیث پکار رانشی ما کسبوا آغا سچ دوی کم کسب کرے کم گٹے کرے را شیئن حیث شیبیں پکار نشی ولا متخذوا من دون اللہ اولیاء ولا متخذوا من دون اللہ اور نہ اغا سچ دوی نیولی دی بغیر دا اللہ نہ اولیاء پا مددگارے باندے کم رفیقانو مرگری نیولی دی نا غبیم پکار رانشی دا اللہ نہ غیر چھ کم معبود جوڑ کرے دے کم رفیق و مددگارے جوڑ کرے دے اغیب پکار رانشی وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ اور دی دا پارا لوے عذاب دے هذا ہدن دا ہدایت دے والذین کفروا بآیات ربهم او اغا خلق چک انکار کرے دے کفر کرے دے بآیات ربهم پا آیاتن دخپل رب لهم عذاب من رجز علیم دی دا پارا عذاب دے من رجز علیم دا دردناک عذابنا تو خطرناک عذاب دے دوی دا پارا اللہ الذی اللہ غزات سخر لکم البحر چے پکار کی لگولی دے استاسو دا پارا دریاب تابع کردے دے استاسو پکار کی لگولی دے دریاب لتجری الفلک فیہ بامرہ لتجری الفلک چے جاری شکشتے فیہ پدی دریاب کے بامرہ دا اللہ پا حکم باندے سمندر یو مخلوق دے استا پکار کے مسخر کرے دے استا کار کے لگولے دے تا پک اخپل کشتے بد او کہ جہازن ور خوش کے لرے لرے پورے سفر پک کے اللہ الذی اللہ غزات سخر لکم البحر کتابے کڑے دستاسو دا پارا دریاب لتجری الفلکو چی کشتے پکے اچلی گی فیہ پدی دریاب کے بے امری پا امر دا اللہ پا حکم دا اللہ ولتبتغوا من فضلہ دے دا پارا چی تاسو پکی روزی تلاش کے لتبتغوا چی تاسو پکی طلب کے من فضلہ فضل دا اللہ روزی پکی اگٹے زان دا پارا ولعلکم تشکرون دے دا پارا چی تاسو شکریہ ادا کے دریاب کے تجارت کوئے اخکار پکے کوئے پر سمندر کے بیشمیر قیمتی مرغلے پرتی دی اغت نرو باسے دا ٹول دا فیدی چیزو ندی وسخر لکم ما فی السماوات وما فی الارض جمیعا منہو اللہ پکار کے لگولی دی ستاسو دا پارا وسخر لکم اللہ ستاسو پکار کے لگولی دی و تابع کری دی ما اغسو فی السماوات چی اسمانونو کی دی وما فی الارض او اغسو چی پزمک کی دی جمیعا منہو دا ٹول دا اللہ دا طرفنا دا اللہ پا حکم ستاکار کے لگی دی ان فی ذالک لآیات لقوم یتفکرون بے شک پدی کے نخد قدرت دا اللہ دی لقوم نغ قوم دا پارا یتفکرون کیا غی سوچ او فکر کئی قل للذین آمنوا قل او فرمائے پیغمبر علیہ السلام للذین اغی خلق تا آمنوا چی ایمانی روڑ دی یغفرو چی دوی دی بخنکی للذین اغچات لا یرجون ایام اللہ چاوی امید نلری ایام اللہ دروزو دا اللہ ایام اللہ نا معاملات دا اللہ مراد دے ایام جمع دا یوم مانے روز نو اگر روزی چی پاگے کے اللہ پاک خپل دشمنانو تا خاص سزاگانی ورکڑی دی یا خپل فرمان بردار بندیانو تا خصوصی انعامات پا کم روز باندی ورکڑی دی
نو دا کافران دوی دا اللہ دا رحمت نا امید دی چی پا دی روزو کے اللہ خپل تابدار بندیانو تا انعامات ورکڑیو نو دی دا اغی انعاماتو نا امید دی یا نا فرمان خلقو تا اللہ صداگانے ورکڑی دی دا غینا بے خوف و بے فکر دی نو دوی نیریگی امید نکی دا سی روزو نو دا کافران کتا تا سوینو بخنکوا قل للذین آمنوا او فرمائے پیغمبر علیہ السلام للذین اغی خلقتا آمنوا چی ایمان روڑے لے یغفروا للذین چی دوی بخنو کی للذین اغی چات لا یرجون چی اغی امید نلری ایام اللہ دا معاملاتو دا اللہ لیجزی قوما بما کانو یکسبون کہ بدلور کی اللہ پاک سزاور کی اللہ پاک قوما اغی قومتا بما کانو یکسبون کہ کم کسب دوی کڑی داغی ورل سزاور کی نو مسلمانان دی و تبخن کئی دا سزا فکر دی نکی اللہ با پخپل سزاور کئی مومنان دی صبر کئی دا کافرانو پا سختو تکلیفونو با صبر کئی او معاملہ با اللہ تا اسپاری من عمل صالحا فلنفسه اگا چاچی عملو کدنے کے فلنفسه نو دق پلزان دا پیدے دا پارے وکو ومن اساء اگا چاچی بدی اکڑلا فعلیہا نو وبال پدغ نفس باندے دے کچاخو اکڑل زان لے اکڑل کبدے اکڑل نمزان لے اکڑل جسا کرے اغبرے بے خکیو کبد کے ثم الى ربکم ترجعون بیا بتا سخپل رب طرف تا ترجعون واپس کولی شے واپس کے گئے با اللہ تا نو دخپل عمل بدلتا ملاوی گی وَلَقَدْ آتَيْنَا بَنِي إِسْرَائِيلَ الْكِتَابَ وَالْحُكْمَ وَالنُّبُوَّةَ وَپتحقیق سر منگ ورکڑو بنی اسرائیل تا الکتاب کتاب توراتم ورکڑو والحکم و حکومتم ورکڑو والنبوة پیغمبریم ورکڑو ورزقناهم من الطیبات روزیم والا ورکڑو دا پاکیزو سیزنونا تورات ورکڑے شویو سلطنت حکومت ورکڑے شویو قوت فیصلہ ورکڑے شویو دا اخیارتی و دا حکمت خبر ورخودل شویوی نبوت و تورکڑے شویو او پاکیزہ خوراک من و صلوہ و تملو شو وفضلناهم على العالمین او فضیلتم ورکڑو دویتا على العالمین پا تمام مخلوقات باندے دخپل زمانے پا تمام مخلوقات باندے وتا فضیلت ورکڑے شو وآتیناہم بینات من الامر ورکڑو من بنی اسرائیل تبینات واضح نشانات و دلائل من الامر دا دن پکار کے واضح معجزات ورسرا فما اختلفوا پس دی اختلاف نو کرے الا من بعد ما جاءهم العلم مگر رسد دینا چی دویتا علم راغ پوئے و ترالا ناغین پس اختلافو کب بغیم بینہم دا وجد زد و سرکشین پا ما بین خپل کے ان ربک یقضی بینہم بے شکستا رب فیصلو کی دا دی پا منز کے یوم القیامت دا قیامت پرد فیما پا اغس کی کانو فیہی اختلفون چی دی پاگے کے اختلاف کو ثم جعلناک علی شریعت من الامر بیا منگت گرزولی پیو شریعت باندے دا دلنا فاتبعها نتدد غخپل شریعت تابداری کوا ولا تتبع اهواء الذين لا يعلمون
تابداری مکوت احواء الذین دا خواہشات دا اغی خلق لا یعلمون چی پوئیگینا چی علم نلری دا اغی خلق قدم بان قدم مگدا دا اغی خواہشات مپورکوا شریعت میں در لدر کڑے لے اللہ وی شریعت میں تعلم در کر نو پا شریعت باندے روان اسے گا او دا دے خلق و خواہشات اگے تا گورا ما جعلناک علی شریعت من الامر دا دنیا و خاص طریقہ میں در لدر کا دین اسلام کے اصولی عقائد دی لکہ توحید یو عقیدہ دا توحید مطلب دا چھ اللہ موجود دے او یو دے دو ندی دری ندی بیشمیر ندی عیسیان وی درے خدایان دی اللہ عیسیٰ علیہ السلام بی بی مریم آتش پرست وی دو خدایان دی یو دا خیر کارو نکی بل دا شر کارو نکی یو تا احرمن وی یو تا یزدان وی تا آتش پرست وی دو دی عیسیان وی دری دی دا مکی مشرکانو بوی درے سو شپیتا خدایان دی او دا ہندوستان خلق پاکستان جوڑے دو نمخ کے 22 کروڑ ٹول ہندوستانو اور 33 کروڑ پکے خدایانو تو دا ٹول عقیدی غلطی دی اللہ یو دے اللہ احد نو دا یو اصولی عقیدہ دا حضرت آدم علیہ السلام نا تر قیامت پورے دا تمام پیغمبرانو یو عقیدہ اللہ یو آخرت چی دنو دام یو اصولی عقیدہ دا چی دا دنیا با ختمی گی و آخرت کے بعد دنیا بدلے ملاوی گی اور سو عملی زندگی سر متعلق احکام دی نو اصولی عقائد چی تعلق لری نو دا ہر نبی امتیان پدے کی یو شانتی دی پا اصولی عقائدو کی اور پدے کے چرتم ترمیم نہ دے شوے تبدیلی پکے نہ دے شوے اور بیا چکم دا زندگی متعلق نور احکام دی نو مختلف احکام پا مختلف زمانوں کے پیغمبرانو تا اگر کہ رد و بدل کمی زیادے شتا نو دا ہر پیغمبر شریعت دا خپل خپل زمانے پا لحاظ عدلن بدلن پا کراغلے لے اصولی عقائد دا طول یو دے گئے کہ عدلن بدلن ندر آگلے نو دا دویم قسم احکام دا دن یو خاص طریقے نا پاغے والے تعبیر کی گی نو فقہا دا دے آیات نا یو نتیجہ رو باسی کہ امت محمدیہ دا پارا صرف شریعت محمدی اور پاغے کچکم احکام دی واجب العمل دی پخوانو امتون تا چکم احکام ورکڑی شیو نو اغیبا زمانگ دا پارا عمل با علی ضروری وی چی زمانگ دا دی شریعت سر موافق ہوئی او که زمانگ دا دی موجود شریعت نا مخالفی اغا زمانگ شریعت ندی نو شرائع من قبلنا شریعت لنا ما لم تنسخ شرائع من قبلنا اغا شریعتونا چی زمانگ دا پیغمبر علیہ السلام نا مخ کے تیر شوی دی شرائع من قبلنا شریعت لنا اگر زمان کا شریعت تے خو ما لم تنسخ کم منسوخ شوی نو کم چے منسوخ شو بس ختم شو اگر زمان دا پارا ندی نو اللہ پاک پیغمبر علیہ السلام تا بطور احسان فرمائی کہ طالب میو شریعت در کرے لے ثم جعلناک علی شریعت من الامر بیا منگت گرزولیے پیو شریعت بانے پیو لار بانے من الامر دے دلنا فتبعها
نتد دیتا بداری کو ولا تتبع احواء الذین لا يعلمون او تابداری مکو دا خواہشات دا خلق لا يعلمون چی پوئیگی نا انہم لن یغنو عنک من اللہ شیئا کوستا دا دوی تابداریو کے نو دوی بستا حیث پکار رانشی انہم بے شک دی دا کافران لن یغنو عنکا حیث پکار برانشستا من اللہ شیئا دا اللہ پا مخی دا حشی وَإِنَّ الظَّالِمِينَ بَعْضُهُمْ أَوْلِيَاءُ بَعْضٍ بے شک ظالمان بعض دوستان دا بعض دی بعض رفیقان دا بعض دی واللہ ولی المتقین اللہ دوست او مرگری دا متقیانو دے هذا بصائر للناس وهدى ورحمة لقوم يوقنون هذا بصائر دا سوچ فکر خبری دی للناس خلق دا پارا وهدى و ہدایت تے ورحمت و رحمت دے لقوم یوقنون اغی قوم دا پارا چی یقین لری ام حسب الذین اجترحوا السیئات آیا خیال کی اغا خلق چی گٹلے کری دی دا بدو ان نجعلهم چی من با اگرزو دی لرا کالذین آمنوا پشانت دا اغی خلق چی ایمان روڑے دی وعمل الصالحات وعمل دا نیکے کری دا بدان دا نیکانو مومنانو پشانو گردو نا سواء محیاهم و مماتهم چی یو شانت برابر بوید دوی جندو مرگ نا ساء ما یحکمون دیر ناکارا دے اغشی چی دوی کم فیصلے کئی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت وهم لا يظلمون أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون صدق الله العظيم سورة الجاثیہ پینزیشتما سپارہ دویشتم آیات وخلق اللہ السماوات والارض بالحق اللہ پاک اسمانونم پیدا کری دے ازمکم پیدا کری دا پارا دا اظہار دا حق پیدا کری دا بیکار ندا پیدا کرے پخپل حکمت باندے دا یو خاص مقصد دا پارا اللہ ازمک و اسمان پیدا کری دی دا مخلوق دا ازمک و دا اسمان پا پیدائش کے سوچ فکر اکی اور دوی تا معلوم شی چی بے شک کم سیز اللہ پیدا کرے دے نو بالکل دا موقع و دا محل مناسب پیدا کرے
او دا خلق پا دے اندازہ باندے پوئی شی کہ دا دے دنیا دا دے نظام دا کارخانہ چی روانہ دا نو دا دے با یو عظیم الشان نتیجہ راوزی او دغ نتیجے تا آخرت وی او پا دے آخرت کے با اللہ پاک ہر چاہتا دا خپل عمل بدل ورکی چی چاہ سا کرلی وی اقبری بی کہ یو بندہ غنمو کری نو غنم بتیری بی او کچا اوربشیو کرلی نو اوربشی بتیری بی دا سنا چی اوربشی کرلی و غنم تیوری بی او غنمی کرلی اوربشی تیوری بی نو دا عمل بدل با اللہ ورکی گندم از گندم بروید جوز جو از مکافات عمل غافل مشو تو یہ گندم از گندم بروید غنمون با غنم ریبی جوز جو او دا اربشون با اربش ریبی از مکافات عمل غافل مشو دا عمل دا بدلین غافل کی گما وخلق اللہ السماوات والارض بالحق اللہ پاک پیدا کری دے اسماننا وزمکا بالحق پا حق سرا وَلِتُجْزَى كُلُّ نَفْسٍ بِمَا كَسَبَتْ دے دا پارا چی پورا پورا ورکلیشی ہر یو نفس تا پورا پورا بدل ورکلیشی ہر یو نفس تا بما کسبت چی دے نفس کم کسب کرے دے وَهُمْ لَا يُظْلَمُونَ او پدیبان بحیث ظلم امون کلیشی کہ یو عمل نیک کرے دے نداغی با پورا بدل ورکی گی کم از کم لس بدلے یو پا بدل لس زیاد نزیاد چا اللہ سونا غواری او که گناہ کروی نو دا گناہ بدل یو پا یو دے او که بخنا اللہ کی نو اختیار ورسر دے افرأیت من اتخذ الہہ ہواہو وأضلہ اللہ علی علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة افرأيت من اتخذ إلهه آیا تالی دل دے اغا کس جنی ولی دے معبود خپل ہواہو خواہش دا سے کس دلی دل دے چی خپل خواہشاتو تے خودے ویلی دے افرأیتا آیاتا پس لیدلے دے من اغسوک اتخذ الہہ ہواہو چی خپل خواہش خودے نیولے دے خودے تے جوڑ کرے دے خپل خواہشات نفسانی نے معبود جوڑ کرے دے ندا خبرہ واضح دا اخکارا دا چی پا دنیا کے حیثیو کافر ہم نفسانی خواہش تا خودے نرے ویلے خو بیا ہم قرآن پاک کے اللہ فرمائی کہ دوی خواہش تا خودے ویلے دے دے وجہ دادا کہ عبادت پا حقیقت کے مکمل طاعت تابدارے تا ہوئی عبادت سو تا ہوئی مکمل طاعت تابداری نو کم بندہ چی دا اللہ دا طاعت تابدارے پا مقابلہ کے دا بل چا طاعت تابداری اختیار کی نوم دا قبل شے و دا قبل کس اغت خدے ویلے دی نو کم بندہ چی حلال او حرام جائز او ناجائز پرواہ نساتی اللہ چی کم سیستا حرام ویلے دی پاغے کہ دا اللہ دا حکم منلو پا دے دا خپل نفس تابداری کئی نو اگر چی دی پا خپل جب باندے و پا خپل خلے باندے نفس تا خودے نوی
خو حقیقتاً وسره د خدای غنده معامله کوي حقیقتاً دے خپل نفس سره د الله معامله کوي دیتے الله ویل دی نو دے کہ خواہشات نفسانی نا تعبیر کی گی پا بت سرا بتان نو چاچ خپل خواہشات خپل مقتدا جوڑ کری خپل امامی جوڑ کری وی اور پسی روانی خواہشاتو پسی نو دے دا خواہشاتو دا بت تابداری کئی پیغمبر علیہ السلام فرمائی چی دا اسمان دا لاندے پدیزمک کی سمرا معبودان و عبادت کی گی پاغے کے دا طول نزیات اللہ تا ناخوخا خواہشات تی دا خواہشات و تابداری کی گی عبادتی کی گی پیغمبر علیہ السلام فرمائی چی الکیس من دان نفسه وعمل لما بعد الموت او خیار بندہ اغرے جدا خپل نفس قابو کی او عمل کی پس دا مرگنا پس دا مرگ حالاتو دا پارا عمل کی وعمل لما بعد الموت او عمل کی صدا پارا بعد الموت دا پارا پس دا مرگنا چکم وقت رازی اغیر پارا عمل کی دا او خیار دے اس دے پا مقابلہ کے فاجر و فاسق اگا کس دے چی دا خپل نفس دا خواہشات و تابع کرے دے او باوجود دے دا اللہ نا دا آخرت تملری دا نفس دا خواہشات و تابداری کئی او دا بخن امید کئی تابداری دا نفس کئی او دا آخرت تمدار دے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی وہ استاسو بیماری استاسو نفسانی خواہشات تی نو کتاسو دا دے نفسانی خواہشات و مخالفت اکو نو امدق بیماری ستا دا پارا علاج شو افرائیتا من اتخذ الہو ہواہو آیا پستالی دل دے اغا کسو اتخذ الہو ہواہو چی دینی ولد اقبل اتخذ دینی ولد الہو اقبل معبود ہواہو اقبل خواہشاتو نے خدای جوڑ کرے دے دا سے کس دلی دلے دے وَأَضَلَّهُ اللَّهُ اللہ دل را گمراہ کرے دے عَلَى عِلْمٍ سرد علم عَلَى عِلْمٍ سرد علم اللہ دے گمراہ کرے دے دے یو مطلب دا دے کہ اللہ تا علم دے اللہ دا خپل علم سرد دے گمراہ کرے دے اللہ تا علم دے چھ دے استعداد خراب دے دے دا دی لائق ندے چھ پنے غلار باندے دے روان شی لائق دا دے دے چھ کوگوگ دے دا گمراہ پلار روان شی نو اللہ دا خپل علم مطابق دے گمراہ کرے دے وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ اللہ دا خپل علم مطابق دے گمراہ کرے دے اضلہ اللہ اللہ دل را گمراہ کو علی علم دا خپل علم مطابق یا دویم مطلب ادارے کہ دا بدبخت بندہ دیدہ دانستا سرد خپل علم پکا گلار باندے روان دے گمراہ شوی دے خپوئی کے گمراہ دے علی علم دے بندتا علم دے چھ دے خطا روان دے و بیام کوگ روان دے وَأَضَلَّهُ اللَّهُ اللہ گمراہ کرے دے دلرا عَلَىٰ عِلْمٍ سرد اخپل علم یا سرد دے علم دے بندہ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ اللہ مہر لگا ولی دے پغ وگنو باندے وَقَلْبِهِ او دے پزڑ باندے
وجعل على بصره غشاوة گرزول دے اللہ دا دا پسترگو باندے غشاوتن پردے فمن يهديه من بعد اللہ پس سوک بدت ہدایتو کی دا اللہ نسوا جا اللہ پلارے نکنو سوک بے پلاری کی افلا تذکرون آیا تاسو سوچ و فکر نکوے صرف دا خواہشات و تابداری کے خواہشات نہ دے معبود جوڑ کرے دے او دا نفس کم اڑخ تا خواہش تے نو بس پاگ اڑخ باندے روا دے دا حق او دا نا حق فرق نکے نو بس گمراہ شولے وقالوا ما هي الا حياتنا الدنيا نموت ونحيا وقالوا وائی کافران ما هي الا حیاتنا الدنیا نددا مگر زمانگ دا دنیا زندگی دا او پس دا مرگ نور جن نشتا ما هي الا حیاتنا الدنیا نددا مگر صرف زمانگ دا دنیا زندگی دا نموت و نحیا من پخپل باندې مړکیگو پخپل جمد کیگو وما يهلكنا الا الدهر نادا پدے دنیا کے من پخپل باندې پیدا کیگو پخپل فنا کیگو باران اوشی شنکے زرغو نشی سو وقت پس شنکے زیڑا پیالا شو زر زر شی دے کے دا خدای سکار دے خدای پا کلا کم دے دے فصلو نا پخپل پیدا شو پخپل باندې زر زر شی ختم شی نو دقا شانت من پخپل پیدا کیگو پخپل فنا کیگو دا مرگ و دا جن سلسلہ روانا دا نا خدایشتا و نا دا خدای کارونشتا وما یحلکنا الا الدہر نہلا کئی منگلرا مگر گردش دا زمانے تیرے دل دا زمانے سر منگ ہلاکی گو وما لهم بذالک من علم نشت دوی تپدے خبر باندس علم انہم الا یظنون ندوی مگر اٹکل کئی یظنون گمانو نہ کئی اٹکلو نہ چلئی زمانہ ستوئی دا ابتدانا تر انتہا پوری چی دا سمر وقت دے مجموعی تا دہر وئی او زمانہ وتوئی نو دا زمانہ پخپل بانے حسم نشی کولے سکار کول والا شے نلے دا زمانہ نپا دے زمانہ کے حس تا نپا کے شعور شتا نپا کے ارادہ شتا نو دا خلق دے زمانے تا کنزل کئی بد رد وتوئی نو زمانہ کے خپل حس و شعور نشتا ارادہ پکی نشتا نو معلومی گی چی دوی بلشتا دہر وئی بل چاہتا دہر وئی چاہتا تصرفات کئی نو چی دا غبل چاہتا تصرفات والا وئی نو غبل سوک دے خو اللہ دے تصرفات کئی کنا نو دا زمانہ اوڑے دل روڑے دل پدے کے دا شپو روز رات لل کلا خوشحالی رات لل کلا خفکان رات لل دا دا چا اختیار کی دا دا اللہ نو دا دی معنی ترمخا حدیث مبارک کے راضی دہر سوک دے اللہ نو دہر او زمانے تا بد موایا اللہ وی انا دہرو یعنی ز خالق دا زمانے یما زمانے یعنی ز خالق دا زمانے یما دا دہر او زمانہ ما جوڑا کرے دا نو زمانے تا بد موایا کلچی او بندہ زمانے تا دہر تا
بد وی پا دین یتی وی چی دا حالات را باندے دی زمانی را وصل دا زمانی ندی روصل دا حالات دا باندے اللہ را وصل دی دا اللہ دا ارادے نا بغیر نکی گی چیزو زمانے تا کنزل کی دے اللہ تا کنزل کی دا موچے دیر خراب زمانہ دا او زمانے پسی بیا یو سو کنزلو کی دا مو آیا دے زمانہ کے دا خلق خراب دی دا مخلوق بدا ملرے زمانہ او مغا زمانہ دا پخوانے دا بیا بم دا سے زمانہ خود دے خلق پک اخلاق خراب دی کردار خراب دی زمانے تا بد مو آیا وما يهلكنا الا الدهر نہ ہلاکی منگلرا الا الدهر مگر زمانہ وما لهم بذلك من علم نشتدوی تپدی خبر باندس علم انہم الا یظنون نددوی مگر دوی خیال او اٹکل چلائی وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ ہر کلچ الستی شپدوی باندے آیاتنا بینات زمن واضح واضح نشانات و دلائل واضح آیاتنا پہ الستی شی ما کان حجتهم نوی ددوی دلیل الا ان قالوا اتوا بآبائنا مگر دوی وی راول منگتا الا ان قالوا مگر دوی وی اتوا بآبائنا راول منگت زمن پلار نک ان کنتم صادقین کچر تاسو رشتنیے بعث بعد الموت بانی دلیل داغواری زما پلار نکم رشوی دینا غلات را جم دکا نا قرآن و دا حدیث دلائل نمانی وی پلار نکم ممڑی دے و غلات را جم دکا نا براتوی چی پس دا مرگ جمدون حق دے و جنت دے و دوزخ دے و قبر کے عذاب دے و ثواب دے بیا بو منو قل اللہ یحییکم او فرمائے پیغمبر علیہ السلام اللہ یحییکم اللہ جندی کئی تاسو لرا ثم یمیتکم نبیامر کئی تاسو لرا ثم یجمعکم بیا برا جمع کی تاسو لرا الى یوم القیامت دا قیامت پرس کے دا قیامت درو دے پورے دا طول خلق با قیامت کے جم دی کی اگا قیامت لا ریب فیہ کہ دا غی پرات لو کے حیث شک شبہ نشترے ولیکن اکثر الناس لا یعلمون لیکن اکثر خلق لا یعلمون پوئی گنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ يَوْمَئِذٍ يَخْسَرُ الْمُبْطِلُونَ وَتَرَى كُلَّ أُمَّةٍ جَاثِيَةً كل أمة تدعى إلى كتابها اليوم تجزون ما كنتم تعملون هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون
فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين صدق الله العظيم. سورة الجاثیہ پنزیشتما سپارہ ویشتم آیات. وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ يَوْمَئِذٍ يَخْسَرُ الْمُبْطِلُونَ. مخ کے آیاتونو کے اللہ فرمائی لی چی دا ٹول خلق برا جمع کوم. نو دے اللہ پاک تداکار سگران او مشکل ندے زکا چی للہ ملک السماوات والارض خاص اللہ پاک لر حکومت او سلطنت دا اسمانونو او دزمکی دی. نو چی حکومت و اقتدار اللہ سر دے نو چی سکول غواڑی نو کولی شی. نو پس دا مرگ بتاسو جمدی کی اللہ تا دا گران ندی پس دا مرگ بم جمدی کی. ویوم تقوم الساعتو او پکم رضبان چی قیامت قائم شی یومئذ یخسر المبطلون پا دق رضبان لبا دیر خسارے و تاوان والاوی المبطلون دروغجن. اہل باطل دروغجن دی بخسارہ کی. وترا کل امت جاثیہ او پا دق رضبان لبا تا ہر فرقہ و ہر ڈل اوینے کل امت ہر ڈلب اوینے جاسیتن پڑ مخی پزن گنون پراتا جاسیہ پڑ مخی پزن گنون پراتا نسکور بے اوینے. کل امت تدعا الى کتابها ہر یو ڈلبا خپل عمل نامے ترا اغسطیشی. کل امت ہر یوڑلا تدعا را اوببللیشی الى کتابها خپل عمل نامیتا. پدے عمل نامہ کی چسو لکلی شوی وی دا ہر انسان عمل نامہ کی چسو لکلی شوی وی خیر وی و کشر وی دا اغی لکلی شوی مطابق حساب کتاب تبرا اوبللیشی. دغه مطلب دی درابللو چې خپل عمل نامے کے لکلی شوی مضمون مطابق با حساب کتاب تر وغستی شی. کنی عمل نامہ خو ارچا لپخپل لاس کے باور کری شی. ہر بندہ تبا عمل نامہ لاس تا ارسولی شی بندہ والا نرابللی کی گی عمل نامہ و تا ارسی گی. بیا پا دغه عمل نامہ کی چکم لکلی نیک یا بند دا اغی مناسب عمل تبا دا بندہ بیا را اوبللی شی. دا عرش دلان دے دا تمام مخلوق عمل نامی لکلی پرتیب وی یو ہوا براوالو زی و دا طول عمل نامی بوالو زی او ہر بندہ تبا خپل خپل عمل نامہ پلاس کے ورکلی شی. بندہ پزے والا دے عمل نامہ والا لاولا بندہ نرا غستی شی عمل نامہ لاولا و ہر بندہ تلاس کے ورکلی شوا چاہتا خلاس کے ورکلی شوا چاہتا پا گس لاس کے ورکلی شوا. دینا پس چا چا عمل نامہ کی سلی کلی شوی دی دا اغی لکلو مطابق با دا بندر اغسطی چی راشا دا دیکھ پل عمل نامین مناسب حساب کتاب دا سرکی.
دا تدعا الى کتابها دے بخپل عمل نامے ترا بلدی شی یعنی دا غلی کل مناسب حساب کتاب تبراو بلدی شی. اليوم تجزون ما کنتم تعملون پدق رزبان دے در قیامت پرست تجزون تاستا بدل در کیشی ما دا اغس کنتم تعملون چی تاسو کم عمل کو. او دا عمل نام خبر کی هذا کتابنا ينطق علیکم بالحق دا زمان لکل لی هذا کتابنا دا زمان لکل شوی عمل نام اللہ وی او ينطق علیکم دا گویا دا خبر کی پتا سبانے بالحق پا حق سرا ستاسو پا مقابلہ کے ٹک ٹک خبر کی یعنی ستاسو عملو اخکار کی کہ پا دنیا کے تاسو کم عمل کرو نو فرشتو لکلی دی او دا با اس خبر کی انا کننا نستنسخ ما کنتم تعملون من با لکل کول نستنسخو لکل بام کول ما کنتم تعملون چی تاسو با کم عمل کو اللہ وی پا فرشتو با می لکل لکول او دا غا مجموعہ دا استاما خطلا. وترى كل أمة جاثية تبوين هري ودلا جاسية دا جاسية ستوي دا جاسية معنى دادا چدا کنڈیم پزمک لگی دلیوی او دا خپو دا پنجم پزمک لگی دلیوی نو دا سے ناستا دا دا خوف دا وجنوی دا یر دا وجنا دا یو حیبت دا وجنا دا سے ناستوی چی دا خپو پنج پزمک لگی دلی دا کونڈے پزمک لگی دلیوی نو دا دا یر ناستا دا او کل امت ہر یو کس ہر دلا نو دا یرا او دا حیبت پا محشر کے پا مومن پا کافر پا نیک پا بد پا ٹولو باندی بھئی. نور روایاتنا او آیاتنا معلومی گی کہ محشر کے پیغمبران او نیکان مومنان بدا دے یرنا مستثناوی. ممکن را کہ دا حیبت لگ وقت پارا پٹولو خلقی نیکان بدان ٹولو باندی وی او بیات دا نیکان بندیان دا دیرنا بچی نو بیا دا نا دا خوف و دا یر دا نکی دو دلیل شدا کہ نیکان صالحان با دا دیرنا مستثناوی. او دا کل امتن کے ممکن دا دام کی دیشی کہ عام اہل محشر تے مراد نوی بلکہ اکثر تے نہ مراد وی او اکثر چی ذکر شی نو ٹولم پکرات لی شی اکثر نہ حکم دا کل وی یعنی چی اکثریت دا سی نہ دا سی لکا ٹول پکی نور دا لک خلق نیکان با مستثنا بھی. بعض مفسرین دا جاسیہ معنی دا اغلی لکا پا مانزک چی التحیات و تبند ناسوی نو دقا ناستتنا مراد اغشتی شی نو بیا خو پا اشکال ختم شو چی نیکان او بدل ٹول پا ادب بناستی لکا دا قیدی پا شکل کے بناستی دا بیا دا خوف نشلا دا دا ادب ناست شلا. بیا عمل نامہ چی ارچاتا ارسی للا نو تبوی لکی گی اقرأ کتابک دا اخپل عمل نامہ پا اخپل اولولا کفا بنفسک اليوم علیک حسیبا پخپل اولولا او پخپل حسابو کا
او تا تا دے عمل سبت لملاوی دل پکار دی اس تا پخپلا پوشا کہ تا سکڑی دی او تدعا الى کتابها دا عمل نامے طرف تا را بللو مطلب حساب کتاب لرات للی راش حساب کتاب لا راش اقبل حساب کتاب تا حاضر شا وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ خاص اللہ پاک لرا حکومت و سلطنت دا اسمانونو او دزمکنی و یوم تقوم الساعتو او پا کم رزبانی چا قیامت قائم شی یوم اذن پا دغ رزبانی یخسر المبتلون تاوان و نقصان والا بی المبتلون دروغ جن وَتَرَا كُلَّ أُمَّةٍ جَاثِيَةً تب اوینی ہر یوڈل جاثیتن پر مخ پزن گنن پراتا در دیر حیبت و دیر دلا سب پر مخ پزن گنن پراتوی کل امت تدعا الى کتابها ہر یو ڈلا ہر یو فرقہ تدعا رب لکی گی الى کتابها اخپل عمل نامیتا اليوم تجزون ما کنتم تعملون پدغ روز دا قیامت بان تجزو ما اليوم ننردی تجزون تاسو تب بدل در کلیشی ما کنتم تعملون کہ تاسو کم عمل کاؤ هذا كتابنا ينطق عليكم بالحق دا زمن لکلی شوی هذا کتابنا دا زمن لکلی شوی عمل نامہ ينطق عليكم گویا بوی پتا سو باندے خودن او بیان کئی پتا سو باندے بالحق پا حق سرا ذربر کمی زیادی پکی نشتا جس سے دکڑی دی نیک دیو کا بد دیو لگ دیو کا دیر دی مال هذا الكتاب پدے عمل نامہ بانے سچل شوے دے لا يغادر صغیرتا ولا کبیرتا الا احصاها دا خل پریک دی نوالا گناہ و نلویا گناہ مگر شمیریے چھ دادا کارو نلکری دی ایس شیم نپری دی لگ دیو کا دیر دے ٹول بدلا کارا کی انا کننا نستنسخو بے شک من لکل کول من پا دنیا کے پا فرشتوں بانی لکل کول ما آغا کنتم تعملون چتاسو کم عمل کو فاما الذین آمنوا وعملوا الصالحات پس ہر چی آغا خلق دی چی ایمانی روڑے دے وعملوا الصالحات وعمل دنے کے کو فيدخلهم ربهم في رحمته فيدخلهم پس داخل بکی دیل ربهم دوی رب في رحمته پخپل رحمت کے ذالک هو الفوز المبین دا دیر لوے مراد مندلی پا جنت کے اعلیٰ درجہ رحمت او ہر قسم مہربانے چی چاہتا ملو شلے ذالک هو الفوز المبین دا دیر کارا کامیابی او مراد مندلی واما الذین کفروا اور چی اغا خلق دی چی کفر کردی دی منکر دی او کافر دی تداغین با تپوس کریشی افلم تکن آیاتی تتلا علیکم آیا نو آیاتنا زما تتلا علیکم چی پتاسو لستیش ولی زما آیاتنا تاسو تا بیان شوینو لستلی شوینو ولی نصیحت پا دنیا کے درغلی نو و
استاس غرور و تکبر دا وجن چکم سر پور تشو اغن راخ کا تکید زانم کلک مجرم ثابت کو وکنتم قوما مجرمین تاسو مجرمان وے دا پخوان جرائم پیشہ وے افلم تکن آیاتی تتلا علیکم آیا نو زما آیاتنا چی تاسو تتلاوت کی دل فاستکبرتم نو تاسو غرور و تکبر کاؤ وکنتم قوما مجرمین او تاسو وید پخوان مجرمان قومنا مخکن خراب وے وَإِذَا قِيلَ إِنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ هرکل چی با اویلی شو ان وعد اللہ حق چی دا اللہ وعد حق و سچرا والساعة لا ریب فیہا او دا قیامت رس چی دنو لا ریب فیہا پدے کہ حیث شک شبہ نشترے نو قلتم تاسو بویل ما ندری مسا منتا خو پتن لگی چی دا قیامت پک لا سشینے قیامت لا سشینے نمنو وَإِذَا قِيلَ چِكَلَبَ وَيْلِشُو إِنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ چِ بے شک وعد دا اللہ رشتنی دا وَالسَّاعَةُ لَا رَيْبَ فِيهَا اور روز قیامت چی دنو دیکم حیث شک شو نشتا نو قلتم تاسو بویل ما ندری مساعة من تا پتن لگی گی مساعة چلا قیامت پا کس شہرے ان ظن الا ظن من خو خیال لو گمان نکو مگر دا یو خیال دینا قیامت قیامت نشتا جنت دوزخ نشتا اس یو خیال لے یو وهم لے وما نحن بمستيقنين نیو من یقین کون کے وبدا لهم سیئات ما عملوا اوخکار بشدویتا وبدا لهم دے کافر تبخ کارشی سیئات ما عملو سزا دا اغس چدوی کم عمل کرے سیئات ما بدی او سزا دا اغس عملو چدوی کم عمل کرے نو داب ورطا طولخ کارشی وحاق بهم ما كانوا به يستهزئون وحاق بهم او نازل بشی پدوی باندے ما کانو بھی یستہزئون اغا سچ دوی ورپور خندا کولا قیامت کے بطول بدکارون اخکارشی دخپلو بدو انجام و نتیجب و تخکارشی او دا کم عذاب دنکی چی پا دنیا کی دیل ورکلے کے نا دوی با پور خندا کولا اقا عذاب با پی نازل شی وحاق بهم نازل بشی پتوی باندے ما اغا عذاب کانو به یستہزئون چی دی بور پور استہزاء او خندا کولا وقیل اليوم ننساکم کما نسیتم لقاء یومکم هذا دی تبا حکم اشی وقیل حکم با اشی ابویلی شدویتا اليوم ننساکم ننرز من تاسو ہیر کللے دخپل رحمت نم پاتی کللے کما نسیتم لقاء یومکم هذا سرنگ چی تاسو ایر کرو ملاقات دے دیر وز استاسو تاسو دا قیامت در دا اللہ سر ملاقات ہیر کرو دا قیامت رزم نیاد والا نندخ پل مہربانے نمنگ ایر کرلے و پاتم کرلے ہمیشہ عذاب کے بئے تاسو پا دنیا کے پا مزو چرچوں کے زان گیر کرو او قیامتم ایر کرو نن پا عذاب کے گرفتار او ایر پاتے شدے وقیل اليوم ننساکم دی تبا حکم اشی و تبا اویلشی اليوم ننساکم نندرز منگ ہیر کرلے تاسو پا عذاب کے مبتلا پر خود لے کما نسیتم لقاء یومکم هذا سرنگی چی تاسو ایر کرو ملاقات دا دیر وزیز تاسو دا قیامت در دا ملاقات میں ہیر کرو وَمَأْوَاكُمُ النَّارُ اوستاسو تکانا اور دا دوزخ لے
وما لکم من ناصرین نبستاسو دا پارسو کیارو مددگار حیث مددگار بدر لنوی ذالکم بأنکم اتخذتم آیات اللہ حضوا ذالکم دا عذاب ستاسو دا پارا پس وجدے بأنکم اتخذتم پدے وجہ چتا سنی ولیو آیات اللہ آیاتنا دا اللہ حضوا پٹو قبانے دا اللہ آیاتنا پورم لوبے ٹوکے کولے وغررتکم الحیات الدنیا اور دو ککڑے تاسو لرا زندگی دا دنیا زندگی دو ککڑے وے فَالْيَوْمَ لَا يُخْرَجُونَ مِنْهَا پسنن رضی فَالْيَوْمَ پسنن رضی لا يُخْرَجُونَ مِنْهَا دیبن وستلکی کی دا دوزخنا وَلَا هُمْ يُسْتَعْتَبُونَ اور نبدوین دا توبے تلک کی گی چھ اس معافی غوارا فَلِلَّهِ الْحَمْدُ رَبِّ السَّمَاوَاتِ وَرَبِّ الْأَرْضِ فَلِلَّهِ الْحَمْدُ پس خاص اللہ پاک لرا حمد و ثنا اگا اللہ رب السماوات چھ رب دا اسمانون دے ورب الارض اور رب دا زمکی دے رب العالمین دا تمام مخلوقات رب دے وَلَهُ الْكِبْرِيَاءُ اور دے اللہ پاک لرا لویدہ فی السماوات اسمانون کے والارض و پزمک کے وهو العزیز الحکیم اور دا اللہ پاک زبردست و حکمت والا لے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين